ئەسسالامۇئەلەيكۇم، ئۇيغۇر تېلېۋىزىيەسىنىڭ كۆرۈرمەنلىرى. باشقا پروگرامما ئارقىلىق سىلەر بىلەن يۈز كۆرۈشكەنلىكىمدىن ئىنتايىن خۇشالمەن. بۈگۈن 2019-يىل 4-ئاينىڭ 28-كۈنى، يەكشەنبە. نەجمىدىن غوجا ئاراپات غوجا ئوغلى دوكتور فاتىھ ئاراپات رېفاھ پارتىيىسى ئىستانبۇل سىنان ئەردام سپور سالونىدا كونگرېس ئۆتكۈزدى. بۇ مۇناسىۋەت بىلەن ئۇيغۇرلار داۋاسى ئۈچۈن ئۇيغۇرلارنى ئالاھىدە تەكلىپ قىلدى. دىققىتىڭلار نەق مەيدان كۆرۈنۈشتە بولسۇن. İşte şefkatin lideri, işte milli görüş lideri, Yeniden Refah Partimizin Genel Başkanı Doktor Fatih Erbakan. Karanlığın sesini susturduk, şimdi aydınlığın şarkısı başlıyor. Zalimlerin zulmüne dur dedik, şimdi mazlumların yüzleri gülüyor. Her baharı bir çiçek müjdeler sabırla, beklenen gün yakın, unutma. Her baharı bir çiçek müjdeler sabırla, beklenen gün yakın, unutma. Biz aşk ile yolları, dağları, çağları. Yani 32 Nisan'da baş mücahitler atamız olarak inşallah baş mücahitler toplantımızı yine bugün olduğu gibi İstanbul'un en büyük salonunda yapmanın sözünü inşallah genel başkanımıza veriyoruz. Bu teşkilatımız bunu gerçekleştirebilecek nitelikte, yeterlilikte ve güçlü bir teşkilat. Allah hepinizden tekraren razı olsun. İstanbul'umuz için inşallah. ئەسسالامۇئەلەيكۇم، ھاجىم ئاكا، ياخشىمۇسىز؟ ۋەئەلەيكۇم ئەسسالام، رەھمەت. بۈگۈنكى پائالىيەتكە كەلگەندىكى مەقسىتىڭىز، جەريانلىرىنى بىر قۇر تەپسىلىي چۈشەندۈرۈپ بېرەمسىز؟ بۈگۈن ئىستانبۇلدا مەرھۇم نەجمەتتىن ئەرباقان غوجىنىڭكى ئوغلى فاتىھ ئەرباقاننىڭكى يېنىدىن رېفاھ پارتىسى دېگەن پارتىيىسىنىڭكى ئىستانبۇل قۇرۇلتىيى ئۆتكۈزۈلمەكچى ئىكەن. بىزگىمۇ تەكلىپ قىلىنغان. مۇشۇ تەكلىپكە ئاساسەن مەن بۈگۈن ئىستانبۇلغا كەلدىم. بىر نەچچە پائالىيەت ئۈچۈن كەلدىم ئىستانبۇلغا. بۇلاردىن بىرسى بولسا بۈگۈن مۇشۇ يېڭىدىن رېفاھ پارتىيىسىنىڭكى ئىستانبۇل سەپاكۆيدىكى مۇشۇ چوڭ قۇرۇلتىيىغا قاتنىشىش ۋە شەرقىي تۈركىستان خەلقىنىڭ سالاملىرىنى يەتكۈزۈش ۋە شەرقىي تۈركىستاننىڭكى بۈگۈن خىتاي كوممۇنىستلىرىنىڭ قول ئاستىدا تارتىۋاتقان جاپا مەشەققەتلىرىنى بىر قۇ پارتىيە رەھبىرىگە ئۆز ئېغىزىم بىلەن چۈشەندۈرۈش ۋە بۇلارنىڭ ھىمايىسىنى قولغا كەلتۈرۈش، شۇ مەقسەت بىلەن بۈگۈن بۇ يىغىنغا ئىشتىراك قىلدۇق. ئۆزى بىلەنمۇ ئۆر تۇرانە، يۈز تۇرانە كۆرۈشۈپ، پۈتۈن ئۇيغۇر خەلقىنىڭ سالاملىرىنى ۋە ھازىرقى ۋەزىيەتنى چۈشەندۈرۈش پۇرسىتىگە ئېرىشتۇق. ئىشقىلىپ ياخشى بولدى. بۈگۈن بۇ پائالىيىتىمىزدىن كېيىن ئەتىلىككە ئۆزيېيىن ئۇنىۋېرسىتېتىنىڭكى كونفېرانسىغا دەۋەت قىلىنغان. شۇ يەردە يەنە ئەزىز ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندىكى خىتاي كوممۇنىستلىرىنىڭكى لاگېرلار جىنايىتى باشتا پۈتۈن مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىقلىرىنى، ئۇيغۇر خەلقىنى يەر شارىدىن يوقىتىمەن دېگەن بۇ سىياسىتىنى، بۇ رەزىل سىياسىتىنى ئىنشاللا ئۆزيېيىن ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇغۇچىلارغا، ئوقۇتقۇچىلارغا چۈشەندۈرمەكچى. ئەمدى بۇ ئۇنىۋېرسىتېتنىڭ ئەھمىيىتى شۇ، بۇ ئۆزيېيىن ئۇنىۋېرسىتېتى، بۇنىڭكى باشقۇرغۇچىسى، بۇ ئۇنىۋېرسىتېتنىڭكى ئىگىسى، ساھىبخانى، يەنى بۇلار خىتاي بىلەن چوڭ، زور تىجارەت قىلىۋاتقان كاپىتاللار. بۇلارنىڭ ئۇنىۋېرسىتېتىدا شەرقىي تۈركىستان داۋاسىنى ۋە خىتاينىڭ بۇ جىنايەتلىرىنى تونۇتۇش، ئەلۋەتتە، بىز ئۈچۈن چوڭ بىر پۇرسەت. بۇ بالىلار نەچچە ئاينى ياقى بىزنى دەۋەت قىلغان. مەن ئالدىراش بولغاچقا، ئۇلارغا ۋاقتىدا جاۋاب قايتۇرالمىغان. يېقىندا ئىنشائاللا مۇشۇ بىر ھەپتە، بۈگۈن ئىستانبۇلدا ئۆزيېگىن ئۇنىۋېرسىتېتىدا، ئەتىلىككە ئەسكىشېھىر ئورھان گازى ئۇنىۋېرسىتېتىدا، ئۆگۈنلۈككە كونيا سەلچۇق ئۇنىۋېرسىتېتىدا، يەنە ئىندىنلىققا بىر كۈن كېيىن جۈمە كۈنى ئەنقەرە ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتىدا، يەنە باشقا شەھەرلەردىمۇ ئالتە-يەتتە ئۇنىۋېرسىتېتتا ئارقىمۇئارقا رامىزانغىچە ئۇنىۋېرسىتېتلەردە كونفېرانسلىرىمىز، سۆھبەتلىرىمىز داۋاملاشماقچى. ئىنشائاللا بۇ خىزمەتلىرىمىز ئىمكان دائىرىسىدە مىللىتىمىزنىڭ ئاۋازى بولغۇسى. ئىنشائاللا بۇ ھازىر قولىمىزدىن كەلگەن خىزمەتلەر شۇ. ئاللا تائالادىن تىلەيمىز. ئاللا تائالا بىزگە ئەمەلىي، سەمىمىي، راستچىل خىزمەتلەرنى ۋە دۈشمىنىمىز بولغان خىتايدىن ۋەتىنىمىزنى ئازاد قىلىدىغان، بىزگە مۇستەقىللىق يولىنى باشلايدىغان خىزمەتلەرنى ئاللا تائالا مۇيەسسەر قىلسۇن. مىللىتىمىز ھەرگىز ئۈمىدسىزلەنمىسۇن، ئىنشائاللا. ھازىرقى بۇ قاراڭغۇ، بۇ زىمىستاننىڭ چوقۇم بىر ئايدىڭلىقى بار. مۇشۇنىڭغا تىرىشىۋاتىمىز. خەلقئارا ۋەزىيەتمۇ، خەلقئارا سىياسەتمۇ كۈندىن كۈنگە، كۈنسېرى بىزگە پۇرسەتلەرنى ئەپ كېلىدۇ دەپ ئويلايمەن، ئاللادىن تىلەيمەن. خىتايغا بولغان بۇ ئامەت ياكى خىتايغا بولغان بۇ كەلكۈن، بۇ كەلگۈسى داۋاملىق بۇنداق بولمايدۇ. خىتايغىمۇ چوقۇم ئاللانىڭ بىر بالايىئاپىتى، چوقۇم بىر ئىمتىھانى، چوقۇم بىر سىنىقى بار. ئىنشائاللا، ئاللا تائالا بىزگە مۇشۇ خىتايغا كەلگەن بالايىئاپەتتە بىزگە بىر نېمەت، بىر پۇرسەتكە ئايلاندۇرۇپ، ۋەتىنىمىزنى مۇستەقىل قىلىپ بەرگۈسى. رەھمەت، ھاجىمكا. ئىشلىرىڭىزنىڭ ئاسان بولۇشىنى، مىللەت ئۈچۈن جاپا تارتىۋاتىسىلەر. ھەر ئىشلاردا قولايلىق بولۇشىنى تىلەيمەن. مەن سىزگە ۋە سىزنىڭ سەپداشلىرىڭىزغا ۋە ئۇيغۇر تىۋىگە ئۇيغۇر مىللىتىنىڭكى ھەقىقىي تەرەپسىز ئاۋازى بولغانلىقى ئۈچۈن 35 مىليون شەرقىي تۈركىستان خەلقىم نامىدىن ۋە شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسى نامىدىن مىننەتدارلىقىمنى ۋە تەشەككۈرۈمنى ئېيتىمەن. رەھمەت. رەھمەت، ھاجىم.